اڙي ڇا ٿيو آ ولي، خير ته آهي؟ ڳوٺ ۾ ڌماڪو ٿي ويو آ، جلدي اٿو اٿو چاچا. ڳوٺ ۾ ڌماڪو ٿي ويو آ؟ ها. اڙي ساهه کڻ پهريان، ساهه نه وٺجي وڃي، ڪنهن ڌماڪو ڪيو آ، ڪيئن ٿيو آ، بم ٿيو آ، ڇا ٿيو آ، ڪجهه ٿيو آ يا؟ جيڪو گهڻا پئسا وڌيڪ پئسا نڪرندو ان کي انعام ملندو. پهريان ساهه ته کڻ پوء ڳالهاء. توهان ٽينشن نه ڪيو، مان ساهه پوء ٿو کڻان. توهان وعدا ڪيو مان جيڪو ڳالهه ڪندس توهان مون کي ماريندا ڪونه. الله خير ڪري، وري الائي ڪهڙو مصيبت ڪري آيو آ. اڙي ها ٻڌاء يار، ڪونه مارينداسون ئي، پهريان اسان کي تون ڳالهه ٻڌاء، ساهه کڻ هاڻي جان ڇڏاء، اسان جو به ساهه ٿو وڃي، الائي ڪهڙو ڌماڪو ٿيو آ، الائي ڇا ٿي ويو آ ڳوٺ ۾. چاچا صاحب، چاچا معشوق چئي ٿو، چاچا صاحب ايترو چرو آ جو ڪير چئيس وڻ ۾ مڇيون ٽنگايل آهن، پوء چٻي کڻي ويندو وڻ کي چوندو مون کي مڇي ڏي. ها مان معنيٰ ايترو چريو آهيان، مون کي ڪير چوندو وڻ تي مڇيون ٽنگيل اٿئي ته مان ڇٻي کڻي ويندس اتي. اڙي زاهد مان ڪٿي چيو، مان ڪيڏي مهل چيو اڙي ولي؟ مان جيڪو ٻڌو مان توهان کي ٻڌايو. ها پوء ٻڌو هوندئي نه تون، سوچ ماڻهو ڇو ٿو چئين ماڻهن کي. اڙي مان نه چيو آهي يار زاهد ڇا ڪيو اٿئي. پوء هي ڪوڙ ٿو هڻي. هي ڪوڙو نه آهي سچو آهي ولي. هي چئي ٿو سڀني کي چئي ٿو چچو زاهد صفا چرو آهي. اڙي ويڙهائين ڇو ٿو ولي، ڇا ٿيو اٿئي، خير ته اٿئي؟ يار زاهد يقين ڪرين مان قسم کڻي ڳالهه ٿو ڪيان، مان اها ڳالهه هن کي چيو ئي نه آهي، هرگز چريو آهي. مان ڇا چريو ته ئي آهي، ماڻهن کان ٻڌئي تڏهن چئي ٿو نه. مان ڪڏهن چيو اڙي؟ مون کي ماڻهو چون ٿا چاچا معشوق ائين ٿو چوي. اڙي ماڻهو چون ٿا، ماڻهو معنيٰ جيڪو چوندي تون اچي زاهد کي ٻڌائيندين اسان کي ويڙهائيندين پاڻ کي. مان ويڙهائيندس ڇو؟ توسان ٻه ٽي منٽ ويهون ٿا معنيٰ اسان چريا آهيون. اڙي زاهد الله جو قسم مان ڪونه چيو آهي يار، هي هروڀرو ويڙهائي پئي ٿو يار. ويڙهائي پئي ٿو. مان ڪڏهن چيو ئي ڪونهي. ڀلي ڏس ڳالهه ٻڌ. سچ ٻڌاء ڏس ائين نه ڪر اسان وري هي جيڪو اهو هڪڙو ئي سڄو ڳوٺ ۾ ڳالهائي پئي ٿو مون سان اهو به ڪاوڙجي ويندو مان اڪيلو ويٺو هوندس. سچ ۾ ڳالهايو. انهيء افعالن ۾ ته نه ٿا ڳالهائين نه. هاڻ وڙهندو نه وڙهندو پاڻ جي مرضي. هاڻ ڳالهه ٻڌ. چوڻ منهنجو وٺ، هي هرڀرو ناراض ٿي ويندو، تون هن کي صحيح صحيح سچ سچ ٻڌاء ته جيڪو سو ڪاوڙ نه ڪري يار، ڏاهو ٿي ڏسو ولي هي وڙهي پوندو هرڀرو، هي به نه اچڻ وڃڻ ڇڏي ڏيندو يار. پوء تون ماڻهن کي ڇو ٿو چئين زاهد چاچا زاهد چرو آ. معنيٰ تون ننڍڙي تي هاڻي زوري ٿو چڙهين متان هاڻي هن تي چڙهت ٿو ڪرين، توسان سنگت رکي آ، توسان ويهون ٿا، معنيٰ اسان هتان چريا آهيون. سڄي ڳوٺ وارن کي چوندو چريو آ. هاڻي وڻ تي مڇي هوندا ٻڌا. ايڏو بيوقوف آهيان مان. اڙي مان نچ زاهد مان نه ولي ڏس ڏاهو ٿي ولي مهرباني ڪري سچ ٻڌائيندو هو هروڀرو ڪاوڙجي پوندو هو سيريس ٿو وٺي ڳالهه کي يار. ٺيڪ آ پهريان 100 روپيا ڏي. 100 روپيو ڏيائين ٿو پر سچ ٻڌائجان يار سچ ٻڌائجان. هي وٺ 100 روپيو هاڻي ٻڌاء. ٺيڪ آ مان سچ چوان ٿو 100 روپيا ملي ويا. چاچا صاحب، چاچا معشوق چئي ٿو، چاچا صاحب وڃ نه پر شيطان آ، لوس يا ڪمينو آ. اڙي ڏي حوالي ماڻهن کي ڇو ٿو چئين؟ يار هي مان نه چيو آ زاهد. هو ننڍڙو چئي ويو 100 روپيا نه ته به چئي ويو نه تنهنجي مٿان. هو مان مون کي ڪهڙي خبر هو مون کي هر جڳهه تي. ڪهڙي خبر ڇا؟ معنيٰ صفا ڪو بيوقوف ئي اسان معنيٰ ايڏا معنيٰ چاهه جي پويان آهيون اسان. زاهد اهڙي ڳالهه ناهي هو ڦاسائيندو آهي يار مون کي. ڦاسائيندو ڪونهي پر توکي يار صفا بيڪار هين ٻيو وري ڇا صفا ارڪان ڪونه اٿئي. چاهه اسان چاهه بکيا آهيون هن. اڙي اتي جان ڇڏ هل هاڻي وڃ.